السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگے، منی چینل ءَ سبسکرائب بکنے، شمے منت وار باں۔ مرچی ما اتکگیں داں بحریہ پارک ءَ کارنیول ءَ۔ ٹکٹ زرتگ ءَ نوکی ما انٹر بئیگیں۔ انٹری گیٹ اشیں بحریہ پارک ءِ۔ پارک چی یے بلے برے شمارا توکا پیش دارانی کہ چونی پارک ءِ۔ ورگ جایا نا مارا اریبہ آرتا مرچی ورگا۔ زنگر وارینی مارا۔ اے پس اتکاں گیٹ ءَ۔ اس بیگ میں کیا ہے سوائے بچے کے دودھ کے؟ کیا ہے دئی؟ ادا نی بیگ ءَ بھی چیک کن۔ واہ واہ۔ سر، 1 منٹ پلیز، بیگ چیک کروا دیجیے۔ کارنیول، ما اتکگیں مرچی کارنیول ءَ۔ ہرچی ءَ منی چینل سبسکرائب کتا، منی ویڈیو چارگی، شمے لک لک منتوار کہ شما منا سپورٹ کنگے۔ نوکیں مردم ہرچی آئیگی منی چینل ءَ، چینل ءَ سبسکرائب بکنے، منا سپورٹ بکنے، شمے سپورٹ ءِ منا سک ضرورت ایں۔ اے عید واسطہ سجائینتے، یعنی بکرا عید ایں، قربانی ایں، یک پسے، یک گوکے، بانی ہمشاں گوں گنوکیں۔ بانی تئی لوگا اصلی پس استیں، بزگ تو اشاں گوں گنوکے۔ اے سجیں انی عید واسطہ کتگ انت ڈیکوریٹ، ساری ہم اتکگے چش نہ بیتا۔ انی عید ٹیم ءَ پمشکا کمے چش کتگے۔ منی ہمبراہ سجی شتاں توکا، من پش کپتاں۔ ادا بھی چی عید مبارک لکھتا بورڈ جتگے۔ جا جا یا عید مبارک چی لگتگا۔ عید پورا ہمشانی واسطہ اتکا، مئے میتگا نہ گوشے کہ عید اے بیتا، ہچ مزہ ہوں نہ بیتا اے عیدا۔ لگتا بھی نہ کہ عید اے، کس سہیا بھی نہ بیتا۔ مزنی نہ بل، چک سہیا نہ بیتگاں کہ عید اے۔ اد پارک اشیں۔ اد برگراں، چپساں، کولڈ ڈرنکاں، آئس کریماں۔ کلی ورگ چیزاں دگہ تو جھولا وغیرہ ہچ بھی نہیں۔ مردم کایاں ننداں ہمدا وتی ٹائم پاس کناں، آنی ما سجی ریسٹورنٹ آں۔ اے سجے منی ہمبراہ ادا نشتگاں۔ ہاں، نیمگا پشتا اشانی کا ظاہرا ما سجی ریسٹورنٹ آں۔ مردم کایاں کلی دا ورگا۔ رویں دا چاریں برگرے آرڈر کنی۔ رش آں درو۔ عید ءَ وائگ بھی نبی، ما گنوکیں عید ءَ درتک اتکگیں۔ چوکاں چون، ای ءَ بریں بحریہ، ای ءَ بریں، ای ءَ بریں۔ ادا بنڈے بنت ءَ، بنڈ سرا بری چیاں جانور بنائینتگ انت، من پجا بھی نیارگنے۔ تولگاں۔ من یلہ تولگے۔ بری دست اٹیں لگگیں، پورا تولگے۔ اے بارے چی یے؟ کسے پجا کاریتی گڑا من بگوشے کہ اے چی یے؟ وڑا ایں تولگے۔ ہاں؟ بانی شاویز آئے گی سرکا پینی۔ ہمدا اوشتی نی۔ چے گتگی؟ شاویز ترسگی شنی کرا زانا روگا نہیں، جوس انگوتی کا پورا ہی۔ دا پشتا اسکرین ظاہر ایں، دا سنگر کایاں گانا جنا، انی زانا بانگ ٹیم ایں، نماز وقفہ بھی پمشکا بند آں۔ رندا چاری چالو بیاں، گڑا ہمدا پدا کایاں ویڈیو کناں۔ کدی کدی بلوچی گانا بھی لگگی۔ انی گانا بند کتگ انتی۔ چونی ءَ مئے دا کائیں ہمدا سنگر اسکرین جالا اسٹیج بنتا، ہمے اسٹیج سرا ناچ کناں، گانا جناں۔ مزنیں مشہوری سنگر نے، ہمے سستا والا سنگر۔ مئے سنگر تیار بیت اتکا۔ شما واریں گڑا چاریں آنی میں چکریں کمی۔ بانی زی اتکگیں داں جھولا ورگا۔ برگر شا نوارتگاں، یہ بری مارا جھولا وریں آداں۔ کپے شما۔ آ جھولا وارتے نی دات کگا، میوزک آواز آئے گے، منی حیالا شنی سنگر اتکگا۔ جلدی کنے رہی، بے ودی۔ سجی چکانی جھولا ہیں۔ اتکگ پریشانی سنگت۔ ما سیل دات نی روگیں لوگ ءَ، ہمدا چہ وتی مرچیگیں ویڈیو ءَ اینڈ کناں۔ سنگر نوکی اتکائیں گانا ءَ جنگے، بلکہ شما آواز ابھی اش کنگے۔ لہتے نمونہ ای سنگر ءَ، مشہوری سنگر بھی نہیں ہے۔ میڈی وتی مرچیگیں ویڈیو ہمدا چہ ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچیگیں ویڈیو دوست بیتا۔ اگر دوست بیتا، اگر مرچیگیں ویڈیو دوست بیتا، گڑا لائک، شیئر، کمنٹ لازم بکنے، شمئے منت وار باں۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویڈیو آنگو، انشاءاللہ زندگ بئیں، گندگ بئیں۔